سید جماعت علی شاہ سائیں علی پور شریف والے سݨوایا، فرمایا، یارا، جیڑھا مدینہ انور ونڄا ہے، فلانے پہاڑ کنوں تھی لنگھا ہے، ہک جوان ستا پئے، اوندی وی زیارت کرائے۔ قبلہ کون ہے؟ فرمایا نے، شہیدی دا لقب چھکائی تے اپݨے عشق دا نتیجہ۔ فرمایا نے، گنہگار اکھیں ݙیکھ آئے شہیدی کوں۔ کون ہے شہیدی؟ ہند دے رہݨ والا، قدم قدم تے عشق پکایوس، قدم قدم تے نیر وہایوس، جیڑھا نگری ملک عرب دی آیوس، سرکار ݙاچی والا قاصد چا بھجوایوس۔ قاصد ودا پچھدے، أين شهيدي، أين شهيدي؟ کتھے شہیدی، کتھے؟ شہیدی بھڄ کے لکݨ پئے ڳیا۔ میں کون؟ پچھیج کتھاں، میں ہاں کیڑھے باغ دی مولی۔ میں کون تے پچھیجݨ کیہاں؟ یقیناً میݙی پابندی ہوسے، میݙے جسم دی حالت گندی ہوسے، میݙی حاضری پسند نہ آندی۔ او قسم ݙتی، أقسمكم، قسم ݙینا تہاکوں، خبر کرو شہیدی کیڑھا ہے؟ فرمایا نے، جیڑھا او صندوق اچ چا لکدے۔ فرمایا، نہ لک او یارا، نہ لک۔ طفیلوں تیݙے ادھی رات زیارت کروائی، ماہی عرب دے ݙکو ڈگری فرمائی۔ ہک تڑپدی دل ہند کنوں شہیدی والی امدی پئی ہے۔ اونکوں آکھ تیݙا آوݨ نامنظور ہے، روکیا تیکوں پاک حضور ہے۔ تیݙی دل عشق کنوں اصلوں مجبور ہے، کݙاہیں رنگ نال میں کنے آوݨ تھیسے، میݙا چیر روضہ تے بھاکل پا۔ شریعت دے چاک کرا نا، اے حالت نال میں کنے۔ چیخاں مار مار رنا، آکھے ہک منت لئی آ، پھیرا عربی نال ول تاں فرمائی آ، ہک تاں ڳالھ پچھوائی آ۔ آکھ عرب دے ماہی کوں، کریما، میݙے تے ایہو کرم تھیوے، اتھائیں رہ ونڄاں یا پچھوں تے وہ ونڄاں۔ جے پچھوں ونڄݨ دا حکم ہے، عدول کائنی۔ تے جیکر کرم کریں، جے رحمت چا کریں، ایں بس کہ ز دور رسد بانگ جرسم من کیستم۔ چه کسم، اندر چه شمارم چه کسم، تا همرهی سگانت باشد هوسم۔ میں کیڑھے باغ دی مولی، تیݙے کچے وچ رل ٻہاں، اے میݙی ہستی نی۔ در قافلهٔ که تویی دانم نرسم، ایں بس کہ ز دور رسد بانگ جرسم۔ یا منت جے لاؤ ہا، ہیں جاہ تک میکوں اجازت فرماؤ ہا، جیویں حکم ملے میکوں ݙس۔ ولدی رات عاشق ول ولے تھی تے آکھس، آقا فرما چھوڑے، تیݙے کیتے ہیں جاہ دا رہݨ منظور کرا چھوڑے۔ اتھائیں قیام فرماویں، پر اڳوں تے کوشش نہ پیا پاویں۔ سال گزر ڳئے، جنگل تڑپدے، پھڑکدے تے محبوب دا ناں پکڑے ڳئے۔ خبر ملی ہے، خبر ملی ہے جو جیڑھا ایہو پہاڑ ہے، ایندے وچ ایہو جی سوہݨی تاڑ ہے، جیڑھا اتھاں گوݙی لا ٻہندے، روضے وچ دید رلا ٻہندے۔ ول رو رو تے روز عربیاں نندر وچ، عربی حال میکوں لوکیں آکھے، اتھوں جیڑھا پہاڑ ہے، اتھوں ݙسدا پئے ماہی دا ماڑ ہے۔ آکھیں تاں میں دید رلا چھوڑاں، جے نہ تاں اتھائیں روزے جھٹ لنگھا چھوڑاں۔ آرڈر ملدے، تیکوں موکل ہے اتھائیں آوݨ دی، پر اجازت ہے ہک واری دید رلاوݨ۔ ہاں، ہک واری دید رلاویں تے ول ول نہ جھاتیاں۔ معلوم تھیندے جتھاں حسن لا انتہا ہوندے، اتھاں آݙے ول شرم و حیا ہوندے۔ اچھا، توں پھڑکدیں، نہ عمر ونڄاویں، بے شک پہاڑ تے آویں، پر ہک واری اکھ رلاویں، ݙوجھی واری ولا نہ پیا جھاتیاں۔ موکل ملی، پر جان ݙاڈھی ݙکھی۔ آہدے میکوں آجڑی او پٹی اکھ تے ٻدھا چھوڑو، اے ہے ݙاڈھی اٻاہلی۔ اے ہے اصلوں اٻاہلی، میݙے آکھے چ کائنی تے تہاݙے آکھے چ کائنی۔ ہکو جوڑ تے پٹی ٻدھا ہے، جیلے میں آکھاں ہوں ویلے کھلا ہے۔ کھولوں یار، تے کائنا حالی دیر ہے۔ میں ہݨ کھولوں، کائنا دیر ہے۔ جیڑھے ویلے عشق دا جام لبریز تھی ڳئے، محبت دا دریا تیز تھی ڳئے۔ آہدے یارو کھولو اکھیں، انہاں دا پٹی اکھاں توں لہاوݨ ہا، اکھاں کھول تے گنبد نال رلاوݨ ہا۔ جیڑھا پپلی واپس بھنوائی اے، جند اتھائیں نکتی۔ نعرۂ تکبیر! نعرۂ رسالت! اللہ سئیں کری ملتان گھن ونڄی، جمال اللہ دے روضے تے لکھیا کھڑی۔ ایں جان عاریت کہ بہ حافظ سپرد دوست، ایں جان عاریت کہ بہ حافظ سپرد دوست، روز رخش ببینم و تسلیم وے کنم۔ یا جند جیڑھی میں لکائی وداں، یار دی گھنڈ کھلاوی کیتے چئی وداں۔ خالی ہتھ گھنڈ کھلاوی چس کائے۔ میں یا جند جیڑھی سینے وچ چئی وداں، ماہی دی گھنڈ کھلاوی کیتے لکائی وداں۔ دلبر دا گھنڈ لہاوݨ تھیسے، اساݙا ویلھ ڳݨاوݨ۔ فرمیندے جݙاں پٹی اکھاں توں لہائی اے، اتے جڑ تے دید گنبد نال ٹکرائی اے، جند اتھائیں نذرانہ یار دا تھئی۔ میݙے مرشد حسین کوں ایہا دل وچ آئی اے، ہک واری ول پھیرا پئی ہوں، اتے رڄ رڄ اکھ رلائی۔ عشاء پڑھ تے تیاری the order ملے، قافلہ چل پئے، اٹھ ٹر پن، ساری رات ٹردیں لنگھائی اے۔ صبح دی بانگ جیڑھے ویلے فرمائی اے، منزل اوہا نظر۔ ول ٻیا ݙینہہ گزار ٻی رات روانگی تھئی اے، ول وی منظر ایہا پیش آئی اے۔ جݙاں تریجھی رات سرکار پرہ پھٹائی اے، جا ہکا ول ول نظر آئی اے۔ زبان فرید ٻول پئی اے، دل نہ کر ارمان۔ مرشد فرید دا رنگ مخدوم ولایت شاہ اچ والے کوں، مخدوم جہانیاں دے پوترے کوں، مظہر ہا فرید سئیں دا۔ فرمیندے، دل نہ کر ارمان جو دلبر دروہ کیتوسے، دل نہ کر ارمان جو دلبر دروہ کیتوسے، روہی ریگستان اوہو راہ ول رول ڳیوسے۔ مت سمجھیں جو ٻنہائیں دے طرفوں اے جنگل ویران اے، نہ نہ، او سوہݨے دا ݙکھایا ہویا نشان۔ فرمیندے چھڑا ایہو نی، اڳوں وی ہے کجھ بکھ تس موت، بکھ تس موت ملیم مہمانی، عزرائیل شب شعبانی، بھیڄم کیچ دے خان، لکھ الحمد پڑھیو۔ بکھ تس موت ملیم مہمانی، عزرائیل شب شعبانی، بھیڄم کیچ دے خان، لکھ الحمد پڑھیوسے۔ اڳوں فرمیندن، آس پیاس دا آب نچوڑیوم، آس پیاس دا آب نچوڑیوم، ریت تتی دی مرہم جوڑیوم، چھتری دھپ والی تاݨ راہی کیچ تھیوس۔ فرمیندن، میݙا تعارف ہی تاں کر گھن۔ اے تاں میݙی منزل سݨی، میݙا تعارف وی کر، میں ہاں کون؟ ڄایم محل وچ، کیڑھے بنگلے وچ میݙا ڄمݨا تھئے، جیندے اڳواڑ جبریل ٻرہیندا ہا، جیندے پینگھے اسرافیل جھٹیندا ہا، جیندی چکی کوں رب میکائیل دے ہتھ لویندا ہا۔ ڄایم محل وچ، لڑھیم جل وچ، پر یار ملیم مارو تھل وچ۔ ڄایم محل وچ، لڑھیم جل وچ، یار ملیم مارو تھل وچ، قدرت توں قربان، کتھ کتھ قدم ݙتو۔ میݙے قدمیں دا مقام ݙیکھ، میݙی عزت احترام ݙیکھ، قدرت توں قربان، کتھ کتھ قدم ݙتوسے۔ جیڑھا عرش تے جوڑے دسائی کھڑے، حسین ہوندے مونڈھے تے ٻلہانگ ولے۔ ہک واری قدم ݙتم عرش دے سوار تے، ہک واری ول نوبت سئیاں تتی ریت دے جھلدار تے، قدرت توں قربان، کتھ کتھ قدم ݙتوسے۔ پر اے نہ سمجھیں جو نکھڑ ڳیوسے یا رل مویوسے۔ نہ نہ، سید خان پنل ول آیا، سید خان پنل ول آیا، وقت اخیری آ ڳل لایا۔ پیت دا شان سنڄاݨ، تھی ہم بغل ستوئی۔ پیت دا شان سنڄاݨ، تھی ہم بغل ستوسے۔ مت سمجھو فرید پاک دا دیوانہ حجت الائی ویندے۔ نہ نہ، جو کجھ کامل دی زبان کنوں رب الوائی ویندے، مدنی نال تصدیق ہی فرمائی ہے۔ مت آکھیں کتھ انہاں دا انجام ہا، کتھ وسدا خیر الانام ہا، کتھاں اے مسئلہ باکام ہا، تھی ہم بغل ستوسے۔ مشکوٰۃ المصابیح، سرکار دو عالم نور مجسم دی پاک زبان دی شہادت تے ام المومنین سلطانہ سر سلطان دی شہادت۔ ام المومنین، ناں بی بی the ام سلمہ ہے۔ او فرمیندی، جیڑھی رات مرشد کرب و بلا دے میدان ہا، مدنی رلے آپ دا مہمان ہا۔ او کیاں بی بی سلمہ بی بی مدینے دی باشندہ، اڄ محرم دا ݙینہہ ہا، وقت جمعہ دے بے وسا ہنجھوں دا مینہ ہا۔ میں حیران ہم میݙا مولا، ہنج مکدی کیوں نی؟ اے میݙی تار ہنجھوں دی رکدی کیوں نی؟ میں دل وچ سوچیم، ہیں مونجھ کوں ونڄاؤں ہا، انہیں ہنجھوں کوں رکواؤں ہا، ایندا کوئی سوہݨا علاج بݨاؤں۔ دل دی مونجھ نی ویندی عرق گلاب نال، نہ ویندی مونجھ گل سرخ نال، نہ گل قند نال، جیکر ویندی مونجھ دا رخ دل بند نال۔ لقاء الخلیل شفاء العلیل، جاں دیدار ملدے خلیل دا، ݙکھ ٹریا ویندے علیل دا۔ سوچ تے میں ٹریاں، او جیڑھی بی بی the اکھیں مدنی ݙٹھے، انہاں اکھیں کوں بوسہ ݙے آواں ہا، یا مونجھ اتھائیں ونڄ مٹاواں ہا۔ نبی دی مستور کنے ٹر ڳئیاں، زوجۂ حضور کنے ٹر ڳئیاں۔ ام سلمہ بی بی دے قدمیں جݙاں حاضر تھئیاں، میں کیا ݙیہدی پئیاں؟ فرمیندے میݙے ہنجھوں دا ٹپکار ہا، پر اتھاں ہنجھوں دا لسکار ہا۔ میݙے ہنجھوں تریمے سٹیندے ہن، اتھ نہراں پیا ویندیاں ہن۔ کیوں روندی جڳ دی امڑی، مصطفیٰ دی مستور کیوں روندی؟ اڄڑی دھی کیوں نہ روواں، قد رأیت رسول اللہ۔ ہݨے میکوں نندر تھوڑی جی آئی ہے، عربی زیارت آن کر۔ میں آکھیا اماں، جیکوں عربی دا دیدار ہووے، اوندے منہ اچ لکھ مسکار ہووے۔ بی بی آہدی، جیڑھے رنگ اچ میں ݙٹھم، جے توں وی ݙیکھ پاویں ہا، ساری عمر رڄ نہ کھاویں ہا، کݙاں ہنج نہ سکاویں ہا۔ کیویں ݙٹھی اماں؟ فرمائے، قد رأیت رسول اللہ وعلی رأسہ ولحیتہ تراب۔ میں جو ݙٹھم، واللیل دے زلفیں وچ گرد مبارک ہئی، محبوب دے ݙاڑھی اقدس تے غبار شریف۔ میں بوسے ݙے زلفیں کوں رو تے پچھم، خیر تاں ہے میݙا کملی والا، تیݙے واللیل دے زلفیں کہیں غبار ہے، سرکار دی لحیہ اقدس تے کہیں گرد شریف ہے۔ حضور میکوں فرمیندن، ڑی بی بی، قد شہدت قتل الحسین آنفا۔ ہݨ ہݨ جو میں تشریف لئی امداں، ہتھ نال ٻچہ کربلا ذبح کرائی۔ میں اس ویلے تیرے کول جو میں تشریف لئی امداں، ہتھ نال ٻچہ کربلا خود ذبح کرائی امداں۔ معلوم ہوندے دل نہ کر ارمان، متاں سمجھیں کربلا دا میدان ہا یا جنگل ویران ہا، جیندی خاطر سب کجھ پئے تھیندے ہو وچ مہمان۔ سید خان پنل ول آیا، وقت اخیری پل لایا، پیت دا شان سنڄاݨ تھی ہم۔ محبوب کریم تریجھی رات فرمائے نے، رضائے کبریا ایویں ہے، اساں راضی ہوں او راضی جیویں۔ سرکار اڳاں ٹرین، پچھاں ول نہیں مڑے۔ چند قدم دے بعد سرکار مکے اطہر پہنچن، محبوب دا مکے جھلک ݙکھاوݨ ہا، سرکار دا مکے وچ قدم پاوݨ ہا، کعبے دا وجد وچ آوݨ ہا۔ کعبہ آہدے، یا کبد المصطفیٰ، اے جگر بند مدنی مصطفیٰ دا، جگر گوشہ احمد مجتبیٰ دا، تیݙے آوݨ نال فخر جڑ پئے بیت اللہ دا۔ تیݙے نانے کریم میکوں جدائی فرمائی ہئی، میکوں وردی کالی وٹاوݨی پئی ہئی۔ جے تیرا ول آوݨ تھیسے، میرا سبز پوشاکاں پاوݨ تھیسے۔ سارے رنگ وٹا چھڑیساں، میں اپݨے جشن منا چھڑیساں، اوہے نکھیڑے وی میں دل کنوں بھلا چھڑیساں۔ فرمائے، یا بیت ربی، میرے اللہ دا گھر آ، نویاں آیتاں وچ جھوک لاوݨ کیتے، تیکوں نانے دا محب ڄاݨ تے آیاں مکلاوݨ کیتے۔ نہ میری مدینے وچ جا ہے، نہ مکے وچ ٹکݨ دی نگاہ ہے۔ اساں اوں جا جھوکاں لاوݨن جتھاں ساݙے وسݨ دی جا ہے۔ او کیڑھی جا ہے قبلہ؟ مکے ہی نہیں ٹکدا، مدینے ہی نہیں ٹکدا، تے کیڑھی جا انتخاب کیتی؟ فرمائے نے، جیڑھی قادر ازلوں پسند فرمائی اے، نانے ٻلوتڑے والے ݙینہہ ݙسوائی اے، ساکوں اڄاں اوہا جاگیر یاد آندی پئی۔ ہوندی ہے قبلہ، کوئی نشانی ہوندی۔ فرمائے نے، جتھ کرڑ کنڈا ٻوئی ڈھیر اے، اتھے درد منداں دے دیرے۔ پاݨی دی راہ نہ ہوسے، جتھ اصلوں رہݨ دی واہ نہ ہوسے، جیڑھی جاہ منڈھوں جاہ نہ ہوسے، اوں کنوں ٻاہروں ساݙی نگاہ نہ ہوسے۔ سرکار، ہک مہینہ چند ݙیہاڑے، ادھورا مہینہ شعبان دا بھی مکے وچ، پورا مہینہ رمضان دا بھی مکے وچ۔ جدوں عید فطر محبوب ادا فرمائی اے، خطیں کوفیں دے ہتھ چا مکائی۔ کہیں وچ لکھدن، یابن رسول اللہ، دلبند محمد مصطفیٰ دا، اے پتر امام الاولیاء دا۔ اساں گھیرے یزید اچ آ چکوں، تیکوں نانے دے روضے دا واسطہ پا چکوں۔ جلدی رل ڳئیں تے آوݨ دی کر، ساݙی لاج اپݨے ڳل وچ پاوݨ دی کر۔ تائیں اساں کنے نہیں آوݨا، اساں محشر اچ ݙکھ تیرے نانے کوں سݨاوݨا۔ قبلہ ساݙا پیشوا اساں کنے آیا نہ، ساکوں ظالم دے ہتھوں رہبر بچایا نہ۔ کہیں وچ کوئی حجت، کہیں وچ کوئی واسطہ، 360 خط مار کے بھجوا چھوڑیا۔ محبوب نے وعدے حق نال سر کوں جھکا چھوڑیا۔ ارادہ ظاہر کیتا کوچ کوفے دا، سارا مدینہ مکہ جمع تھی آیا۔ عبداللہ بن عمر، عبداللہ بن زبیر، عبداللہ بن مسعود، سب نے عرضیاں کیتیاں، پر محبوب نے پوریاں نیتیاں۔ جیڑھے ویلے چھیکڑی عبداللہ بن عباس پیش تھیندے، آہدے، قبلہ یاد ہے عرضی دا حکم، عم الرجل صنو ابیہ، چاچا شخص دا ابے دی جا ہے۔ ذرا میں میری کرم دی نگاہ ہے، میرا بابا چاچا علی مرتضیٰ دا، میں چاچا لڳدا تیں شہنشاہ دا۔ میرے اتے منت لا چا، ارادہ کوفے دا ختم فرما چا۔ آ فرمائے نے، کیوں سائیں؟ فرمائے نے، قبلہ، انی اراک مقتولا فی اہلک، میرا اکھیں ݙیہدا پن، تیرا قدم کوفے دی ویج ویسے، بابا کنبے دے تیری گردن کٹی۔ آ فرمائے نے، پھر کیا تھی پوسے؟ پھر کیا تھی پوسے؟ کہ کوئی علم نہیں غریب نوازا، سر لہو دی تونبڑی، یار ہیرے دی کھاݨ، سر وچ فرید جے یار ملے، تاں وی سستا جان۔ کیا تھا جو گردن کٹیج پوسے، میں خوش ہاں جو اودوں تاں گھنڈ لہیج پوسے۔ ایݙے خنجر دا ڳل تے آوݨ تھیسے، دلبر دا نقاب لہاوݨ۔ عبداللہ بن عباس عرض سݨایا، محبوب اصلوں منیجݨ اچ۔ چھیکڑ عرض کیتی، ڳل کپڑا پا کے عرض کیتی، ایہا منت میں تے لا چا، پہلے چند روز کوئی نوکر بھجوا چا۔ مسک پن حضور، فرمائے نے، جیڑھا بکھرا جوڑے قادر سردار دا، اتھ کم نہیں کہیں تابعدار دا۔ جیڑھا حکم ہووے عربی دے خاندان کیتے، او نہیں چھکدا زیور دربان کیتے۔ جے توں آدر کریندیں، تیرے حکم دی عزت کرینداں، پر کجھ میں اپݨی وی منوینداں۔ اتنی چاچا منت لا چا، میݙے پسند تھئے بندے کوں قبول فرما چا۔ فرمائے نے، اوہے اچھے، چلو کجھ تاں کرم کر۔ آ فرمائے نے، نوکر اصلوں نہ بھڄیساں، خادمیں تے منزل میں نہ پیساں، ول جیکر بھڄیساں، جگر گوشہ اپݨا پٹھیساں۔ چاچے عقیل دے دلبند فرزند مسلم کوں عرض کر، احسان ہے۔ اتنی وی تیرے مہربانی دا فیضان ہے، اتنی منت لا چا، پہلے سیدنا مسلم کوں بھجوا چا، خبراں ظالمیں دیاں رکھوا چا۔ سرکار مسکدن فرمیندن، تیری لکھ تدبیر ہک پاسے، پر یار دی تحریر۔ ماشاءاللہ، تہاݙا حکم سر تے۔ فرمیندن، یا اخی مسلم، جی میرا کریم۔ فرمیندن، مشورے دی ڳالھ ہے، جیکر توں راضی ہو پویں، میں تیکوں نکھیڑ کے روانہ فرما چھوڑاں، تیکوں اڳوں اڳوں بھجوا چھوڑاں۔ فرمیندن، جے ڳالھ مشورے تے ہے، تیرا نکھڑݨ دل کریندا نی، کوئی وجود تیں کنوں دل آکھیندا نی، تے جے ہے آرڈر سلطانی تاں غلام سر جھکیندا نی۔ تیرا حکم میرے واسطے فرض عین ہوسے، تیری رضا وچ رضا رب الکونین ہوسے۔ فرمیندن، میݙا ارادہ ایویں ہے، میݙے مولا دا ارادہ وی ایویں ہے۔ ہݨ تیری مرضی۔ اٹھی تے اکھاں کنوں بارش ہنجھوں دی۔ آہدا کھڑے، کریم، ارید وصالک و ترید ہجری، فاترک ما ارید لما ترید۔ میرا ارادہ ہے رل نبھاوݨ دا، سائیں دا منشا ہے نکھیڑ تے ٹراوݨ دا۔ میکوں آرڈر جو حضور فرمیسن، غلام قیامت تئیں سر نہ ہلے۔ پر ہک کرم فرماؤ ہا، غلام کوں اتنی سرفراز کراؤ ہا۔ فرمیندن، حکم کرو۔ فرمیندن، قبلہ، میرا دل چاہندے جیویں ونڄݨ پھرے تیری ذات دا، میری روانگی اونویں کر۔ فرمیندن، او کیویں؟ فرمیندن، تیکوں حکم ہے وسم رات دا، آرڈر قادر دی ذات دا۔